بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا تساں سارے بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ ساݙے وسیب دے ماݨ سنڄاݨ لوگ جیڑھے ہن، انہاں نال تہاکوں ملویندے رہ ونڄوں۔ میں اینجھے ویلے ہک اینجھی عظیم شخصیت کنے حاضری ݙتی ہے اور انہاں دی مہربانی، انہاں ساکوں وقت ݙتے، جیندے نال یقیناً تساں ملݨ پسند کریسو۔ کافی دیر دے آئے ٻیٹھے ہیں، گپ شپ ہی تھئی ہے، لیکن ہݨ اے حصہ تہاݙا، انہیں کنے ایویں کجھ تھوڑے جیہاں ڳالھیں کریسوں، جیڑھیاں تہاݙی خدمت وچ پیش کریسوں۔ میݙی مراد ہے ساݙے وسیب دے سرائیکی دے مایہ ناز شاعر، جنہیں ہک سرائیکی شاعری کوں وکھرا اسلوب ݙتے اور ہک ٻہوں وݙا ناں ہے۔ لیکن تہاکوں ݙیکھݨ وچ انتہائی، انتہائی شریف، تساں آکھسو اے پتہ نہیں بندہ الیندا کیویں وے یا کیا کریندے، لیکن اے تسلیم شدہ ڳالھ ہے کہ ٻہوں وݙا ناں ہے۔ عبدالرشید اشتر صاحب، کیا حال ہے اشتر صاحب؟ الحمدللہ۔ ٹھیک ہو سئیں، خیریت ہے؟ بالکل الحمدللہ ٹھیک ہے، شکر اللہ پاک، ساری خیر ہے سرکار۔ اچھا، حال احوال ایویں ہے، پہلے تو ݙسیسو اتھاں لوڑ ہتھ نہ آیا، فلڈ آیا؟ جی، فلڈ ہے۔ تہاݙا کوئی نقصان شقصان تے نہ تھیا؟ بس ساݙا پچھے نقصان تے فلڈ تھیندا تے لازمی ہے۔ صحیح ہے۔ گھر شر بچ ڳئے ہن؟ بس کجھ بچ ڳئے ہن، کجھ پچھے ڈھہ ڳئے ہن۔ صحیح۔ جی۔ صحیح ہے۔ اچھا، اے تہاکوں کݙاں پتہ لڳا کہ عبدالرشید دے وچ کوئی اشتر ہی ہے؟ ہاں، اے ساکوں پچھے طارق خان، اے 90، 92 تھوڑا جیہا ساکوں پتہ لڳیا۔ احساس تھئے بھئی میں شاعر ہاں۔ ہاں، تقریباً۔ اچھا۔ شاعر دا تے نہیں آکھ سڳدا، لیکن اے بھئی تھوڑا جیہا بھئی چلو میں لکھداں تے کجھ دوست بھئی پسند کریندن۔ صحیح ہے۔ جی۔ اچھا، اشتر صاحب، اے لفظ اشتر، ایندا مطلب کیا ہے؟ جی، اے مطلب سئیں ہݨ او جیڑھے اساں پڑھدے ہاسے یا ساکوں پڑھے ہوئے دوست ݙسیندن، اے بھئی کوئی شے نشاندار ہووے تاں کوئی، جیویں کوئی شے، کوئی ہک نشابر نشان ہووے، اوکوں وی آہدن۔ ول ٻیلی اٹھ کوں وی آہدن، اٹھ دی جیڑھی ٹرݨ دا انداز ہے نا، اوندی گردن دا ٹرݨ اے اپݨا ہے، ہاں۔ اوں انداز کوں آہدن۔ ٻیا بھی جیڑھی کوئی شے ہووے نا، جیویں درخت ہووے نا، ہوندے کٹھے کوئی شے جیویں آسرا کر رکھیندے، اوں چیز کوں وی آہدن۔ ٻیا اے جیڑھے پزیباں دا جیڑھا چھݨکار ہوندے، اچھا۔ ایکوں وی آہدن۔ ٻیا مقصد ایں ہے بھئی ایں ناں دے کجھ لوک وی اہم بندے وی ہن۔ اے ناں کہیں ݙسیا ہا، آپ تساں ڳولیا؟ ہاں، بالکل۔ اے اساں لغت چوں ݙٹھا سے۔ لغت چوں۔ جی۔ تہاکوں پسند ہے، تساں میکوں پسند ہے۔ صحیح۔ دیکھو، چار ترے ناں ہن۔ اے بھی ساکوں پسند ہے۔ میرے دوستیں بھی اے پسند کیتا، پچھے ایہو رکھیا سے۔ انہیں اپروو کیتا تے تساں پچھے، ہاں، بالکل۔ ایکوں رلا ݙتا۔ بالکل۔ صحیح۔ اچھا، اے ہے کہ شاعر عام طور تے مصروف ہوندے۔ ہاں۔ دوستیں دیاں محافل تھی ڳیاں، مشاعرے تاں ہݨ خیر نہیں رہ ڳئے۔ جی۔ سݙیندن دوست، ویندو، اندو، ٻہندو۔ ایں مصروفیت دی بنا تے لڳدے کہ گھر کوں بندہ صحیح ٹائم نہیں ݙے سڳدا۔ ہاں، طارق۔ اے گھر والی کیا آہدی ہے؟ ہاں، پچھے رویہ اوندا کیا؟ رویہ پچھے اوندا، اوندی مہربانی ساݙے نال تھی ونڄے تے الحمدللہ۔ ٹھیک۔ نہ تے رویہ اوندا پچھے ہوندا تے ایویں ہے جیویں۔ ہاں، ظاہر ہے او ایں چیز کوں محسوس کریندی ہوسی، کلیپا یا تساں ݙو ݙو چار چار ݙینہہ کتھیں گم تھی ونڄو، اوندے اثرات تاں پوندے ہوسن۔ او برے اثرات ہن۔ اللہ خیر کرے، ساݙے بچے تے رضی ون طارق خان۔ تساں بہتر سمجھ سڳدو۔ پچھے ایہو نیاز مندگی کرے نو طارق خان، اللہ مہربانی کرے، ٹھیک رہے۔ اچھا، کاوڑ ہی آندی ہے تہاکوں؟ کاوڑ اوں فطرت انسان دی تے ہے، لیکن اے تے اساں کریندے کوشش توں وی ساکوں آندی کوئی نہیں ایہو۔ اچھا، کئی کئی بندے کاوڑے پوندن، گھر دے تھاں بھن سٹیونے، جانوراں کوں کٹݨ پئے ڳئے، تساں غصے دا اظہار مطلب کیویں کریندو؟ پچھے اساں ایہو اپݨے جیڑھے پروگرام ہوندن، اوہے بھن سٹیندوں، جیڑھے، اچھا۔ جیڑھے کݙیں ونڄݨا ہویا، نسے ویندے۔ بس جی۔ بس او منہ کماݨا کر تے گھر ٻہہ جا۔ بس جی، ایویں۔ روٹین کوں مطلب چھوڑ ݙتا۔ کیا کروں پچھے، ایویں۔ صحیح۔ جی، اتنا ہے۔ ٻیا کہیں کوں کجھ آکھ نہیں سڳدے۔ نہ، اچھا۔ اچھا، کوئی ایہو جہی ڳالھ ہݨ تک دی زندگی اچ جیندے اتے شرمندگی محسوس تھئی، بھئی اے کم نہ کرݨا؟ جی۔ بہرحال اللہ معاف کرے، ایہو جیہاں کوئی ساکوں ایہو ہے کونا جو اساں ایہو جیہاں۔ چیندے اتے شرمندہ۔ اللہ معاف کرے، جا ایہو جیہاں۔ اچھا، اے ݙسیسو، اشتر اگر شاعر نہ ہوندا تاں کیا ہووے ہا؟ ہاں، شاعر میں اگر نہ ہوواں تاں ول پچھے، کیونکہ اے اللہ دا ہک ݙتا ہویا ہے کہ انتظام۔ صحیح۔ پچھے یا کوئی گلوکار ہوواں یا کوئی ماسٹر ٹیچر یا ایں کہ کوئی ہک صلاحیت جو ہے، آخر اے کتھائیں نہ کتھائیں اللہ پاک ایکوں میکوں ایہو کرݨا۔ میں تے پچھے آہداں ویلے صرف اساں ایہو ساکوں شاعر ہی رب بݨایا ہوسی۔ ہاں۔ شاعر و شاعری۔ مطلب فطرت نے تہاکوں اے صلاحیت ݙے کے شاعر بݨاوݨ واسطے ہی بھیڄا۔ تساں بݨ ڳئے شاعر۔ ساݙا خیال تے ایویں ہی۔ انشاءاللہ۔ اچھا، پڑھے ہوئے تاں کائنی ہوئے؟ طارق خان، میں پڑھیا ہویا تے کائنی بالکل۔ اچھا، شاعری جو آندی ہے، اینکوں اساں، میں آپ تھوڑی ٻہوں شاعری کرنا، اونکوں لکھدوں ویندے۔ اوندی ولا تصحیح کیتی، ولا او، تساں کیویں محفوظ کریندے؟ لکھویندے ہاوے یا ایویں شاعری آ ڳئی تے آہدے ہو ویندے؟ ہاں، بالکل۔ میں سر ایں کیتے پچھے نا، میں تھوڑا جیہاں لکھݨ ولا سکھ ڳیا ہم نا۔ پچھے لکھݨ جو سکھ ڳیا۔ او ہݨ میں لکھدا ہی ہاں، میں پڑھ تے آپ سڳداں۔ ایہو تے نا میں لکھدا ہاں، اچھا۔ پچھے شعر ہویا، ݙوہڑا ہویا۔ او میں لکھ تے ولا نا، پچھے اوکوں ولا صحیح کر تے، ولا میں پڑھے لکھے دوست کنے، کہیں کنے، ولا اوکوں کاپی کر۔ لکھوا گھندے ہو۔ جی ہاں، کاپی۔ اچھا، استاد ہے کوئی شاعری اچ جئیں او اصلاح کیتی ہووے؟ جی، جی، استاد، ایہہ میں اصلاح تے نہیں کیتی کہیں کنے، لیکن اے تے میں صلاح کیتی ہے۔ تے میں اے کیونکہ انہاں کولوں سکھیا بھی اے ݙوہڑا، غزل، نظم، ایندا بھی کیا ہوندے پروگرام۔ اچھا، تساں ہر صنف وچ شاعری کیتی ہے، غزل تھی ڳیا، مسدس تھی ڳئی، نظم ہے، ݙوہڑا ہے۔ اساں تہاݙے ݙوہڑے تے غزلاں زیادہ بالکل۔ بس میں سر پچھے لکھدا ہی اے ݙوہڑے رہ ڳئے، بس زیادہ میں ݙوہڑا لکھدا رہ ڳیا۔ ہاں۔ تے تھوڑا میں غزلاں لکھیاں۔ غزلاں لکھے نے، کمال لکھے نے۔ انہیں چ جیڑھے ݙوہڑا ہے، او تاں ماشاءاللہ تہاݙا سی۔ مہربانی۔ کݙاہیں یاری دوستی تعلق ہی ہوندے، بندہ اٹھدے ٻہندے، ہک مطلب احباب دا دائرہ بݨ ویندے۔ کوئی ایہو جیہاں بندہ غلطی تھی ڳئی ہووے، بھئی اے بندے نال سنگت، تعلق یا دوستی نہ ہی رکھݨی، ٹھیک بندہ نہیں۔ کوئی نہ کوئی تھیا مسئلہ؟ نہ، الحمدللہ، ایہو جیہی کوئی یاد میکوں نہیں آندا۔ جی، انشاءاللہ۔ ایہو جیہی غلطی مطلب یاد کائنی۔ نہ، نہ، اللہ کرے، تھئی وی نہ ہوسی۔ صحیح، صحیح۔ تہاکوں معاشرے دے وچ کس قسم دے انسان اچھے لڳدن؟ ہاں، میکوں تاں سردار صاحب اے نا، میکوں انسان تے لڳدن سارے چنڳے۔ صحیح ہے۔ لیکن پچھے اے نا، انسان دا ہوندے اخلاق، مہربانی، جیڑھا زیادہ کریندے مستحق تے، او زیادہ اچھا لڳدے۔ صحیح۔ تے باقی اللہ دے بندے ہن، سارے میکوں ٻہوں محترم ہن، میکوں عظیم لڳدن اور میں بالکل انہاں دا اے تاں تہاݙا اپݨا مطلب ظرف ہے، تساں ہر انسان کوں اچھا سمجھیندے ہو۔ ہاں، بالکل۔ تے کجھ ہوندن بندے جنہیں کنوں خار ہی آندی ہے بندے کوں، سٹکے مریندن کوڑے دے، تے کوئی پھوت تے ڈراں، اس قسم دے لوگ ہی ہوندن۔ ہن میں سر ہݨ پچھے نا ٻئے شعبے دا تاں نہیں آ سڳدا، کیونکہ میرا تعلق ہیندے نال جو ہے شاعر و شاعری نال۔ صحیح۔ اے جیڑھے سارے کجھ شاعر ہوندن نا، اے پچھے ایں قسم دے کجھ کریندن، او پچھے نا تھوڑا جیہا صحیح نہیں، کیونکہ اچھا، اے اڄ کل دے دور دے مطابق اے موبائل آ ڳئن، ٹی وی، ڈش ہن، اے بھی چیز، او بھی چیز، تساں انہیں کوں استعمال تاں کائنی کریندے؟ نہ، میں نہیں کریندا۔ سوشل میڈیا ہے، فیس بک ہے، یہ وہ۔ جی، میں کوئی نہیں کریندا، میرا سادہ فون ہوندے او۔ سادہ۔ جی۔ اے اشتر صاحب the phone ہے، سمپل سادہ، کال کرݨی ہے، سݨݨی ہے۔ نہ ٹک ٹاک، نہ اے فیس بکاں، نہ اے رولے۔ یعنی اڄ دے جدید دور دے وچ اے بندہ انتہائی سمپل لائف گزریندا پیا، الحمدللہ۔ اور اچھی ڳالھ ہے۔ کوئی خواہش اشتر صاحب جیڑھی اڄ تک ادھوری رہ ڳئی ہووے؟ خواہش تے ہوں کوئی پوری کونی تھئی سر، مقصد ہے۔ بس ایہو خواہش ہے بھی الحمدللہ ایہو بھی ٹھیک رہ ونڄے سارے عوام عزت نال مطلب زندگی گزر ونڄے۔ ایہا خواہش ہے۔ ایہا خواہش۔ صحیح۔ اچھا، تساں ݙسیندے نہیں، میں ݙسیندا کہ اشتر صاحب دی نرینہ اولاد کائنی، ہک بیٹی ہے۔ تساں ہی سارے، میں ریکویسٹ کریندا پیاں، میں ہی وی دعا منگدا رہ وینداں۔ اللہ ساݙے بھرا کوں نیک تے صالح نرینہ اولاد عطا کرے۔ اوں ساݙے چینل کوں اشتر صاحب زیادہ تر ݙٹھا ویندے دبئی، سعودی وچ۔ تہاݙے سارے بھرا ڳئے کھڑن۔ پردیسی انہیں کوں آکھ سڳدو، انہیں دے واسطے کوئی ایویں سڑیا ہویا جیہاں ݙوہڑا سݨاؤ۔ مہربانی۔ جیڑھا انہاں دے ناں تے۔ بے شک، میرا سلام وی تھی ڳیا تہاݙے دوستاں کول۔ صحیح۔ میں انہاں دی خدمت وچ ݙوہڑا وی سݨا ݙیاں۔ جی۔ میرے ݙوہڑے ہن تے ہݨ انہاں دے اکثر سݨے ہوئے ہن۔ جی، جی۔ اگر سݨے ہوئے ہوون تاں ولا وی میکوں سݨیسن تے انہاں دی ولا ہی مزہ ݙیندن، تساں سݨاؤ۔ جی ہاں، مہربانی۔ ارشاد۔ سر۔ کہیں سمت دا کوئی اندازہ نہیں، نہیں سر توں بھار یا لا تے ہیں۔ کہیں جاہ توں کہیں بے جاہ کیتے، کہیں جاہ چھوڑیس کہیں جاہ تے ہیں۔ ہائے۔ سارا جسم پڄلدا ٻلدا پئے، کل کائنی بھوئیں یا بھا تے ہیں۔ واہ۔ سجھ ابھرے اشتر سدھ پووے، ݙیکھ رل ڳئے ہیں یا راہ تے۔ واہ۔ کمال ہے سئیں۔ اچھا، بھراؤ، اشتر صاحب دی ہک غزل ہے کہ مخلص مسیحا بݨ کریں، کر نہ دعا بچدے نسے۔ بچدے ہاسے، سوچا نوی، ہݨ نہ بچا، بچدے نسے۔ اشتر صاحب، اے غزل یاد ہے؟ جی، جتنا تک یاد ہے، سݨے نا جی۔ سݨواؤ جی، انشاءاللہ۔ اچھا، مہربانی۔ اے سائیں، مخلص مسیحا بݨ کریں، کر نہ دعا بچدے نسے۔ ہاں۔ مخلص مسیحا بݨ کریں، کر نہ دعا بچدے نسے۔ بچدے ہاسے سوچا نوی، ہݨ نہ بچا بچدے نسے۔ کل شہر وچ وی شور ہا، ہک در اتے کٹکور ہا۔ کل شہر وچ وی شور ہا، ہک در اتے کٹکور ہا۔ ہاں۔ کہرام ہا، کجھ بخش ݙے، کجھ ترس کھا، بچدے نسے۔ ہاں، کیا بات۔ پر ہجری سبب ہا موت دا، وصلی سبب ہے موت دا۔ کیا بات ہے۔ ہجری سبب ہا موت دا۔ مہربانی سر جی۔ وصلی سبب ہے موت دا۔ کیا بات ہے۔ ہجری سبب ہا موت دا، وصلی سبب ہے موت دا۔ ملدا جے نہ مردے ہاسے، مل پئے ولا بچدے نسے۔ واہ، واہ، کمال۔ تے سر زندگی توں شاید ݙر ڳئے، اشتر کتھاہیں مر ڳئے۔ زندگی توں شاید ݙر ڳئے، اشتر کتھاہیں مر ڳئے۔ مدت کنوں ملیا وی نہیں، آہدا وی ہا بچدے نسے۔ آہدا وی ہا بچدے نسے۔ مہربانی۔ بھل وے بھلو بھلے تیرے، اے غزل یاد ہے؟ او وی پراݨی غزل ہے، انہیں کوئی شعر میکوں یاد آندن، میں سݨوا ݙینداں۔ ہاں، ݙو ترے شعر جیڑھے ہن، ٹھیک ہے۔ بھل وے بھلو بھلے تیݙے، رل ڳیوں رلیوں رلے تیݙے۔ بھلو تیݙا نکتہ جیہاں، پڑھ پڑھ تے میں اکتا ڳیاں۔ آہا۔ بھلو تیݙا نکتہ جیہاں، پڑھ پڑھ تے میں اکتا ڳیاں۔ زبراں تیݙیاں نہ پیش ہن، نہ زیر ہے تلے تیݙے۔ آہا، کیا بات۔ بھلو تیݙا بھلا کرے، تیݙا بھلا اللہ کرے۔ تیݙا بھلا میݙا بھلا، تھیون شالا بھلے تیݙے۔ کیا بات ہے۔ اچھا اشتر صاحب، اے جیڑھا شاعری ہے، اے کہیں خاص وقت اچ آندی ہے یا؟ اے رجوع کرݨے طارق خان، پچھے شعر و شاعری کنوں پچھے تساں رجوع جو کیتی کھڑے رہسو۔ پچھے ظاہر ہے تھیسی تے تنہائی اچ غم چنڳے ایندے اچ۔ تے ہے تے پچھے رمز ہے اوہا پچھے۔ ہاں، ہاں۔ جیڑھے ویلے آغاز تھی پیا، پچھے تھیا ویندے۔ ہاں، پچھے آغاز تھی ویندے۔ ہاں، ہاں۔ پچھے درے وی لکھی سڳدی ہے تے لیکن۔ اچھا، اے عام تاثر ہے کہ ایسی کوئی عشق سٹ لڳی ہوندی ہوسی۔ جی، جی۔ ایسی کوئی ٻیا دغا فریب تھیا ہوسی، اے شاعر ہیں واسطے بݨدن۔ کوئی میکوں تاں نہیں ݙسدا تہاݙی طبیعت ݙیکھ کے کہ تساں کوئی عشق مشق آلا ڳئے ہوئے۔ او سارے عشق پچھے کریندے تے میں تے شعر و شاعری نال میں اڳے دوستاں کوں آہدا کوئی عشق آ جا۔ جی۔ مطلب عشق شاعری نال اینکوں اچھا بݨاؤں، اینکوں بہتر بݨاؤں، بالکل۔ پیش کروں جیڑھے ویلے لوگ پسند کرن۔ بے شک۔ تہاݙا محبوب تہاݙی شاعری ہے۔ بالکل میرا ہی۔ اینکوں جتنا سوہݨا اچھا بݨا کے گزریسو، بے شک۔ او مطلب ہے تہاݙا ایہو عشق ہے۔ بے شک۔ اچھا، ہݨ مشاعرے وغیرہ ختم تھی ڳئے، ظاہر ہے مشاعرے نوں تے بندہ ویندا۔ جی۔ کوئی نہ کوئی ریوارڈ انہاں تھی ویندا، تھوڑا بہوں کجھ نہ کجھ مل ویندی ہے۔ او صاحب محفل جیڑھا ہے، او کوئی خرچہ پاݨی ݙے چھوڑیا۔ جی۔ تے ہک شاعر کوں او ہک لطیفہ سݨویندن کہ بندہ ڳیا چوری کرݨ، اونکوں گھر والے سجاڳ تھی پئے۔ جیڑھے ویلے اونکوں ٻدھ گھدے نے، اونکوں تھاݨے لاؤں تے ٻا کروں، او ٻا کروں، اوں آکھیا جیڑھا کجھ کرݨ بعد کرے، پہلے میݙے شعر سݨو ذرا۔ مطلب ایں کنوں ثابت اے تھیندے کہ شاعر جے وی مشکل حالات وچ ہووے، صحیح ڳالھ ہے، او تے او جیڑھا او آہدے میری شاعری کہیں طرح سݨی ونڄے لوکاں کنے۔ جی ہاں، ظاہر ہے۔ تے ظاہر ہے تساں مشاعرے وغیرہ وچ ونڄ کے شاعری پڑھدے ہوئے، کلام پیش کردے ہوئے، او سلسلہ رک ڳئے۔ اے تھیندے محسوس کہ ہووݨا چاہیدا، میں پبلک وچ کھڑ کے انہاں کوں سݨاواں؟ ضرور تھیندے، محسوس تھیندے، کیوں نہیں تھیندا سر؟ اے کیونکہ شعر و شاعری ساݙا ہے نا سر، اے ہݨ اونویں تے ویسے شوق ہے۔ ہاں۔ لیکن کیونکہ ساݙا الحمدللہ ساݙا سرائیکی یا جے کوئی زبان وی ہے، ہوندا اے ہووݨ ضروری ہے، کیونکہ اپݨی ثقافت کوں جتنا بندہ محنت نال اوندی خدمت کرے، اتنا او مضبوط تھیندی ہے، اتنا او نکھردی ہے۔ صحیح ڳالھ۔ تے اچھا، اشتر صاحب، میݙا چینل ہے وکھری ڳالھ۔ تے میݙے ذرا یا جن لوگیں حالی تک میݙے چینل کوں نہیں سبسکرائب کیتا، پہلی دفعہ آئے ٻیٹھن۔ بالکل ٹھیک۔ ایویں جیڑھے ݙیہدن، انہیں کوں ایویں ذرا ہک جی حکم کرو چا کہ میݙے چینل کوں سپورٹ کرے۔ ہاں، میں تے کیا عرض کرینداں ساں، کیونکہ اے طارق خان دے چینل کوں اگر سپورٹ کریسن، تے اے میں آکھ سرائیکی ثقافت کوں ساکوں سپورٹ کریسن۔ جی۔ اور انہیں دی مہربانی وی ہوسی، اور بھلا انہیں کوں، انہیں چینل کوں ݙیکھݨ تے انہیں کوں چنڳا بھلا میں چاہنداں ݙیکھݨ انہیں دا ایویں نہ ویسی، انہیں کوں چنڳا بھلا ہک اے معلومات وی ملسی۔ اور میں اشتر صاحب کوشش کرینداں کہ نا وسیب دا سوہݨا رخ جیڑھا ہے لوگیں کوں ݙکھاؤں۔ بالکل، میں مطلب اوندے شاعریں نال ٻہہ ڳیا، ادیبیں نال ٻہہ ڳیا، یا کوئی باصلاحیت لوگ ہن انہیں کوں موقع ݙیندوں ایں پلیٹ فارم توں۔ کݙاہیں کوئی ایسی ڳالھ نہیں سے کیتی جیڑھی کہیں دی دل آزاری یا متنازعہ ہووے۔ بالکل ٹھیک۔ مطلب سمپل اپݨا ایہو ݙکھیندوں۔ تے ہیں واسطے سپورٹ میں سپورٹ ضروری ہے سارے جنے دی، میں ریکویسٹ کریساں کیونکہ اے سپورٹ اے ہے نا سر، کیونکہ تساں اپݨا اتنا خدمت کریندے پیو، اے اوں خدمت کوں قبول جو کر گھنسن نا سر، تے ہک تے ایہو چینل کوں فائدہ تھیسی، ٻیا اے جو ساݙا اے کیونکہ جتنا ایہو تھیسی اوویں تے سب شے ݙکھیندی پئی ہے، چلدی پئی رہندی ہے۔ لیکن اے ساݙی ثقافت تے ایکوں اگر جتنا پروموٹ کیتا ویسی، اتنا ساݙے ثقافت کوں مضبوط تھیسی اور ساکوں فائدہ تھیسی۔ شکریہ اشتر صاحب۔ میں ہݨ کے جیݙے جوان کنے اکھوائی ٻیٹھاں تہاکوں۔ اشتر عبدالرشید اشتر صاحب، تساں یقیناً انہیں دے شعر ݙوہڑے سݨے ہوسن۔ ہک ٻہوں اچھے شاعر ہن، عظیم انسان ہن۔ اور تھوڑا جیہاں تساں اپݨے معاشرے دا جائزہ گھنو تے چار پیسے یا تھوڑی جی پہچان کہیں بندے کوں مل ونڄے تے او بابا اصل مکھی نک تے نہیں بھاندا۔ اے سمپل، بالکل سدھا، تہاݙی سوچ کنے زیادہ سدھا سادہ شریف انسان ہے۔ تے نہ ہک اے جیڑھا ہے کہ اٹھ نہیں چا سڳدے۔ اللہ تبارک و تعالیٰ کوں عزت شان والی زندگی ݙیوے۔ جیڑھا ذکر کیتے سے، ولا ہک دفعہ آہدا پیاں دعا کریسو، انہیں کوں اللہ نرینہ صالح اولاد عطا کرے اور انہیں دیاں مشکلات جیڑھے ہن او دور تھیون، آسان تھیوے زندگی۔ دعائیں جیڑھے ہن اے ٻہوں وݙا کم کریندن۔ تساں دعا ضرور کریسو انہیں دے واسطے۔ اور اساں انہیں دی ملاقات، انہیں دے نال ٻہݨ اور ٹائم دے اتے انہیں دا شکریہ ادا کروں۔ میکوں ݙیسو اجازت، اپݨا رکھائے ڈھیر سارا خیال، جیندے ہوسوں تے ولا ٻی ویڈیو وچ ملسوں۔ اجازت ݙیو، اللہ حافظ۔